السلام علیکم گلیں چاروکاں، من شمئے میزبان عمرانی بلوچ۔ وش اتک کناں شمارا مرچیگیں مراگش وشی سوب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجاہ بہ بات۔ بلوچ قوم، بلوچ چاگرد، جو ہما دگہ چاگردانی ہوار نشتگاں، دگہ قومانی گوما ہوار نشتگاں، ہمایانی گوما وش بہ باتاں، خوش بہ باتاں، گوں خوشی ءَ گرنچ بہ باتاں۔ کدی شمارا گرمیں گوات مہ لگات، ہر وہد ءَ سردی ساہگ ءَ بہ بات۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز، ہما مردم جو نادراہاں، اللہ پاک آیاں زوت صحت تندرستی نصیب بکن۔ گلیں چاروکاں، انچو کہ شما زانت، من شمئے میزبان عمرانی بلوچ اور مرچی شما منا گندگ ءَ ات کہ من باز خوش اور ایکٹیو نظر پیداک آں۔ اشی پشتا بھی یک وجہ، چیا کہ جب بلوچستان ءَ چی مئے کرا شاعر کایاں، جو آیاں وتی کتاب لکھتگاں، شنگ کتگاں، گڑا ظاہر سی بات یک بلوچی واسطہ، یک بلوچی چینلی واسطہ باز اعزاز اور فخر گپ۔ گلیں چاروکاں، مرچی مئے مراگش ءِ توکا یک نہ، دو نہ، بلکہ سئے انچیں ما اگر گوشاں استاد اتکگاں کہ آیاں وتی کتاب لکھگ ءِ گوما آیانا شنگ بھی کتا، آیانی شعر و شاعری بازیں گوشاندے گوشتگاں۔ گڑا من شمئے زیادہ ٹائم نہ زوراں، ما باز جو گوشنتے نا ایکسائٹڈ بیتی مردم کہ ما شمئے گوما ملاقات کروائیناں۔ اگر ما آیانی نام ءَ بگراں شما وت آیاں پجا کارے تا کہ آ کیاں۔ گڑا سجنا چی اولا ما آیانا گوشش کہ شما ایشا بچارے تا اور منا نام گوشگے ضرورت مکپی کہ اے کیاں۔ مئے پہلا بھی جو استی پروگرام ءِ توکا اتکگاں بیتگاں جو مئے مہمان، مئے مہمان بگوشیں، مہمان خصوصی بگوشاں۔ گڑا گلیں چاروکاں، ما دل ءِ جہلانکی ءَ چی وش اتک کنیں، ما نام ءَ نہ گوشاں، ما گوشاں کہ اے جو مئے خاصیں مہمان ءَ وتی نام ءَ وت بگوشاں، وتی انٹروڈکشن ءَ وت بکنائیناں۔ چیا کہ ما اشانی نام ءَ بگراں، اشانی انٹروڈکشن ءَ بکنائیناں، اشانی تعارف بکنائیناں، منا لگی کہ ما اشانی ہمیچو تعارف کنین گئی کمی۔ گڑا ما اے گوشاں کہ ما یک کسانیں ریکویسٹ بھی کناں وتی گیسٹانی، ما پہلا ما اشانی ویلکم کناں، گوشاں کہ وتی نام ءَ، وشی نام ءَ اور وتی انٹروڈکشن ءَ وت دیں۔ السلام علیکم۔ السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ وش اتک کناں شمارا دل ءِ جہلانکی ءَ چہ مرچیگیں مراگش ءَ۔ وش نام باتے کہ شما مارا وش نیوز ءِ توار جت، منتوار شمئے۔ گڑا من اے گوشگے آں کہ ما و زاناں شمارا، شمئے نام ءَ زاناں، شمئے کتاب بھی منی کرا رستا۔ گڑا من اے گوشاں کہ شما وتی جو کسانی یک انٹروڈکشنی مئے گلیں چاروکاں شمارا دیت، آیاں و ڈائریکٹ پجار کے کیا، بلے یک کسانی انٹروڈکشنی وتی۔ جی، من تعلق چہ بلیدہ ایں، من بلیدہ نشتگاں و منا شاعری ءِ حب و واہگ چہ درکسانی ءَ بوتگ کہ ہما ٹیم ءَ ما دو ءَ وانگ ءَ بوتگاں، منا شاعری ءِ حب و واہگ بوتگ و من وتی ابتدائی وانگ زانگ چہ بلیدہ ءَ ونتگ۔ ایشی ءَ چہ پد ما مزنیں شاعرانی کرا شتگاں کہ ما متاثر بوتگاں میر عمر میر، علی جان داد ءَ چہ، و ایشی ءِ راہ دربری اے پڑ ءِ توکا منی الہی بخش مرید، علی جان داد ءَ کتا۔ و انوں تک منی دو کتاب شنگ و چاپ بوتا۔ اولی منی کتاب بام الما اسیت 2014 ءَ و آسمان امبے رچیت چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ ہمے 2023 ءَ چاپ و شنگ بوتا۔ منتواراں شمئے۔ استاد۔ جی، حبیب اللہ بالاچ۔ من بھی مہناز بلیدہ چہ تعلق داراں۔ منا بھی یعنی شاعری ءِ باز شوق ایں۔ 2004 ءَ تک یعنی منا شوق اشی ہستیں جاری ایں۔ اور کہ ہستیں بازیں استادان مئے شعر بھی گوشتگاں، گوشنداں۔ اور من لوٹاں انشاءاللہ کتابے بھی ما واہگانی دنیا انشاءاللہ من لکھگاں جلدی انشاءاللہ چاپ و شنگ بھی انشاءاللہ۔ گلیں چاروکاں، مرچی کہ مئے مراگش ءَ بلوچستان ءِ جتائیں جتائیں دمگاں چہ شاعر اتکگاں، گڑا مرچی کہ مئے مراگش باز خاص بیگی، جو ما وتی مراگش ءِ اولی ءَ گپ جا کہ مرچی مئے مراگش باز خاص بیتی کہ جو بلوچستان ءِ جتا جتائیں دمگاں چہ مردم کایاں۔ گڑا آیاں وتی کتاب لکھتا، شنگ کتا، شعر و شاعری کتا۔ مرچی کہ مراگش مئے پورا شعر و شاعری ءِ توکا رو، ما ہمے گوشاں کہ مرچی کہ مراگش ءِ واسطہ بہ چھٹی بکناں، مئے استاد نشتگاں، اے شعر و شاعری بکننتی۔ گڑا استاد، ما استادی گوشاں شمارا۔ نہ، ما استاد، گڑا چہ تئی کتاب ایری، جی۔ منی چم بار بار تئی کتاب ءَ سک کم، تو تئی کتاب ءِ بارو بگو، انی پبلش بیتا، انی جی۔ شنگ کتا شما۔ منی کتاب ءَ مثلاً بازیں مدتے ءَ چہ پد 2014 ءَ چہ چاپ شنگ بوتگ کہ 10 سال یک مسافتے، یک جہدے منی بوتگ کہ بلوچ قوم ءَ پہ ما یک کتابے کشاں، پہ بلوچ قوم ءَ یک کلوہ، یک میسجے بہ بیتیں۔ و ایشی ءِ کتاب ءِ مرچی باندا کشگ ءَ مزنیں اڑ و جنجال ہم مردم ءِ دیما کیت انت کہ شاباش ایں مئے سنگتاں، ازگر لال بوتا، بلکہ شمئے وش ءِ اوں ٹیم ءِ ممبرے بوتا، آئی ءَ کمپوز کتا۔ و دگہ انچیں یک دو سنگت بوتگاں کہ ہمانی گوشگ ءِ پدا چہ بلوچی اکیڈمی ءَ را ہم داتا۔ و آہانی ہوں لک منت واراں بلوچی اکیڈمی ءِ کہ دیر کت، بلے ہو سالے ءَ پد کتابش منی چاپ کتا۔ مطلب کتابی ءِ واسطہ یک مزنیں اڑ و جنجالے کیت انت۔ تقریباً کہ تو گوشے کہ بار بار کتاب ءِ نیمگا چارئے، گڑا تئی دل گوشی کہ من شعری ءِ نیمگا برواں۔ بالکل، بالکل، بالکل۔ جی ہو۔ چکاں شعر سجاں مارا دوست باں۔ و نوکیں کتابے، نوکیں چیزاں۔ و چہ شما، چہ بلوچ قوم ءَ، چہ گوشداروکاں پہلی لوٹاں، ردی چیزے بیتیں۔ باز شت چون۔ دستونکی ءِ لہتے بنداں۔ اے شہر درآمد و ادے موسم درآمدے۔ اے شہر درآمد و ادے موسم درآمدے۔ مرچاں گوشے کہ پہ من ءَ مردم درآمدے۔ و زہیرانی موسم انت و دوری ءِ رہسر انت۔ گواتارا گون انت پہ من اے مولم درآمدے۔ و مشکل پدا اے راچن ءِ سکان گیگ بہ بیت۔ مشکل پدا اے راچن ءِ سکان گیگ بہ بیت۔ دریا بلے ہما انت و مالم درآمدے۔ آدم ہوا چہ جنت ءِ ہر وشیاں زبہر۔ آدم ہوا چہ جنت ءِ ہر وشیاں زبہر۔ امروز ءَ بوتہ مکر پہ تورم درآمدے۔ من جند وتی من جند ءِ ہمراہ کتگ رحیم۔ من جند وتی من جند ءِ ہمراہ کتگ رحیم۔ آدینک زرد ءِ چارتہ دروشم درآمدے۔ اے شہر درآمد و ادے موسم درآمدے۔ و مرچاں گوشے کہ پہ من ءَ مردم درآمدے۔ واہ، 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 واہ۔ باز، باز منتوار۔ تو مئے مراگش ءِ شروعات ءَ گوشنتی، تو وتی شعر ءِ گوما مئے مراگش اسٹارٹ کو، گڑا منا لگی مئے مراگش ءِ اینڈ ءَ شعر و شاعری بیتی۔ انشاءاللہ بیت۔ اور استاد، یک دگہ گپے، تئی کتاب ءِ نام باز انٹرسٹنگ ہے۔ جی ہو۔ تو کتاب ءِ نام ءِ حوالے چی کمو بگو، اے نام چون ذہن ءَ اتکا، چی وڑ ایر کتا؟ چونکہ آسمان نمبے رچیت، گڑا ایشی ءِ بابت ءَ مزنیں ما سوچت یک وہدے او سنگتی ءَ منا کلوہ کتہ کہ اے نام ءَ بکن، گڑا اے مطلب کہ ما نام منا باز دوست بو، چہ کہ اے نام گوں پورا منی زند ءِ یک شعرے ءِ توکا، یک چیزے ءِ توکا، یک ہمگرنچی، یک بزانتے دیگا ات۔ گڑا منی نام دوست بو، ما ہمے واسطہ نام کت آسمان نمبے رچی۔ آسمان و خاص نمبے و نئی رچی، بلے شاعر وتی خیال انت کہ آسمان چون کان۔ شاعر ءِ خیال ءَ بازی چیز کہتے۔ نوں ہمے چیزا چے، او مرچی باندا ہمیشی وانوکانی دستا انت کتاب، او آ چے پہمنت، چے کلوہی پیغامی پہاں، آ وانوک ءَ را ڈپیٹ کنت۔ جی۔ یک شعرے بہ بی۔ انشاءاللہ۔ گوں زہیراں تئی وتا نزارتگ۔ گوں زہیراں تئی وتا نزارتگ، من وتا صد بر کروتکگ چارتگ۔ و رہن کتگ ہروا پہ دیدارا تئی۔ رہن کتگ ہروا پہ دیدارا تئی، عشق ءِ چکاس ہر وڑا من چارتگ۔ و لوگ ءِ آدینکاں وتی صورت شموشت۔ لوگ ءِ آدینکا وتی صورت شموشت، تو ہما روچاں وتا سینگارتگ۔ و من دلا تو منا سستگ وتی چا ساہگا۔ تو منا سستگ وتی چا ساہگا، من ترا جندے تہا بس مارتگ۔ و من رحیم دنیا وتی دستا کتگ۔ من رحیم دنیا وتی دستا کتگ، دشمن و دوستاں منا ڈوبارتگ۔ و گوں زہیراں تئی وتا نزارتگ، من وتا صد بر کروتکگ چارتگ۔ واہ واہ، منتوار۔ منتوار شما۔ نی گڑا ما گوشاں کہ مرچی کہ مراگش اتکا یک باز انٹرسٹنگ چیزے کنی، استاد مئے کرا نشتا، گڑا دو دو استاد نشتگاں، ما گوشکیں جو استاد شعر گوشت، ایشی تو جواب بدے وتی یک شعری گوں۔ جی، انشاءاللہ۔ دستونکے گوشاں۔ مسکیں ملگوراں مشنگین وتی گواتا مدئے۔ مسکیں ملگوراں مشنگین وتی گواتا مدئے۔ مہلب و بو دونانی تو گلیں یاتا مدئے۔ زند ءِ ارمان منی ساعتے بجل ترانے بکن۔ دور منند مارا گلیں دود و تو دراباتا مدئے۔ من گریبی آں، منا زر و اگاں نیست مالے، دوستی و مہر وتی ذات پہ زریاتا مدئے۔ تئی جتائی ءَ منا تورینتا بلے چون کناں؟ تو نشانی ءَ وتی سور ءَ چو الکاپ ءَ مدئے۔ مارا عشق ءَ تئی حبیب انچو گرپتار کتا۔ تو پہ درملک ءَ مرو، درد پہ سوگات مدئے۔ مسکیں ملگور ءَ مشنگین وتی گوات ءَ مدئے۔ مہلب و بو دونانی تو گلیں یات ءَ مدئے۔ واہ، واہ، واہ۔ استاد، ترا چہ یک جستے کناں، اے جو تئی شاعری اے تو کدی لکھتا؟ اے بانک تقریباً کہ ہستیں وہدے ءَ لکھتا، انوں زوت نہ لکھتا، 4-5 ماہ بی ما لکھتا۔ اچھا۔ نی گڑا استاد تئی باری، تو جواب بدے وتی یک خوبصورت شعرے گما شعر۔ مرچی پروگرام وتی دگہ رنگے مشاعرے۔ انا مرچی پروگرام شمے گے۔ نم شمے مہر سلامت باتاں۔ و شما مارا ہمینچو شعر وانینگا کہ تقریباً مئے شعر ہوں کٹاں۔ جی حبیب بالاچ ءَ رند، جتائی دوریا تئی نپ نہ رستگ۔ واہ واہ۔ جتائی دوریا تئی نپ نہ رستگ، من بیاراں کسہ ای ہچ گپ نہ رستگ۔ و منی بے وابی نگاہاں پدر انت چہ۔ مئے بے وابی نگاہاں پدر انت چہ، منا وشیں دلے پہ شپ نہ رستگ۔ اے نادراہ پہ طبیبا دراہ نہ بیتیں۔ اے نادراہ پہ طبیبا دراہ نہ بیتیں، اے نادراہا وتی درجدپ نہ رستگ۔ ہمک واہگ کہ سرکشی مریتیں۔ ہمک واہگ کہ سرکشی مریتیں، دلارا کودکیں چون ٹپ نہ رستگ۔ رحیم من پر کناں درداں زبانی۔ رحیم من پر کناں درداں زبانی، پہ سہل و تران ءَ گپ و رپ نہ رستگ۔ واہ واہ۔ جتائی دوریا تئی نپ نہ رستگ، من بیاراں کسہ ای ہچ گپ نہ رستگ۔ واہ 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 واہ۔ گلیں چاروکاں، شما بھی وتی واسطہ چائے بیارے اور چائے گوما شما وشے وشے شعر اش کنے تا گڑا دگہ چی ملی مردم، دگہ چی لوٹی۔ نی استاد تئی باری۔ مرچی پورا مئے مراگش ات کمینے ماحول بنیتا۔ چاہ، شعر و شاعری۔ یا وہ چاہ و شعر و شاعری۔ بیچارے ادا شاعر نشتگا، منی غلطی کشگی۔ ان گپ شیں بانک کہ شاعری منندی شعر مبی، چو نبی۔ بالکل، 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 راست گپے۔ نوں کمو ماحول مردم بدل کن، گوشداروکاں تباہ ہوں۔ شعری بوانیت۔ حبیب بالاچ، تو چیزے بوان۔ روچ ماہانی حسابا در نیائے۔ واہ۔ اتکا 2 مارچ بے نقابا در نیائے۔ او دلانی پچ گرگ تئی عادت انت۔ ہو۔ ہو دلانی پچ گرگ تئی عادت انت۔ عشق ءِ چنگ و ربابا گوں در نیائے۔ شعراں بوان تو وتا سرپد بکن۔ شعراں بوان و تو وتا شعراں بوان و تو وتا سرپد بکن۔ واہ۔ واہ۔ مکتبا مہرے مکتبا مہرے ثوابا در میائے۔ واہ، باز وش۔ در میا۔ در میا۔ واہ، باز وش۔ تو منی مہرانی بروردیں گلے۔ تو منی مہرانی بروردیں گلے، زرد باگا بے گلابا در میائے۔ تو حبیب ءِ قصہ ءَ پہمت کنے۔ مہر جست و پہ جوابا در میائے۔ واہ، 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 واہ۔ باز، باز منتوار۔ باز وش، باز وشیں شعرے۔ ریڈی ئے تو گڑا تیار ئے نشتگے؟ بانک نوں اے وانوک یا شما گوشداروک بگوشے کہ شمارا چے تبے شعر دوست بیت، چہ کہ منا وتی کلیں شعر دوست بنت، چہ کہ ہر یک شعرے چو چکے وڑا انت۔ مردم مارا وتی و گوشتگیں چیز دوست باں، بلے نوں مارا گوشداروک چارگ انت، آہانی تب چے انت، کمے آہانی تب ہم مٹ کنگ بیت کہ بچہ شاعری ء بازیں تہر ہستاں۔ بالکل۔ نوں ما لوٹیں کہ سلہیں دستونکے بوانیں کہ سلہیں دستونک مرچی باندا کم مردم نبشتہ کنگ ء انت۔ و سلہیں دستونک ء شروعات جو کتا منظور بسمل صاحب ء کہ سلہیں دستونک منا پاک و پلگاریں۔ و بسمل صاحب ء کتابے ہم ہستیں سنجارو کہ آئی توکا درہا سلہیں دستونکاں ما بلوچ قوم منا گوش دارگاں، ما گوں ریکویسٹ کناں کہ کتابا بواننت کہ یک نوکیں تہرے آئی ء سرا کار بکننت و شعر نبشتہ بکننت۔ ترا ہر شہر و دمکاں پولتگ من۔ ترا ہر شہر و دمکاں پولتگ من، بگندے بیت دلائی سہتی تاہیر۔ واہ واہ۔ و جہان ء وشیاں پہ دل نہ بستگ۔ جہان ء وشیاں پہ دل نہ بستگ، ادا واہگ درہیں اشکند بنتیں۔ شمشتگ تو منارا پہکا زاناں۔ شمشتگ تو منارا پہکا زاناں، ہمے گپا منا دنیا گوشان انت۔ واہ۔ سپر دور انت منزل واہگانی۔ سپر دور انت منزل واہگانی، مزاناں پشت کپے گوں نیم راہا۔ واہ۔ کتگ سنگت مروچاں ایوکی رئی۔ کتگ سنگت مروچاں ایوکی رئی، اے شہر ء مردماں چہ اوست پرشتگ۔ ترا ہر شہر و میتگ پولتگ من، بگندے بیت دلائی سہت تاہیر۔ واہ، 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 واہ۔ منت واراں۔ منا ترا چہ یک کسانیں جستے ہستیں کہ جیسے مردم لکھیتی شعر و شاعری تو کنگ ء۔ جی۔ تئی پہلا جو لکھتگی شعر کجام؟ تو لکھتا پہلا سجینا چی اولی؟ پہلا شعر من لکھتا بلے منا یات نہیں۔ کدی لکھتا، کدی چہ سٹارٹ کتا؟ تقریباً 97 ء۔ سکیں دیریں وہد۔ اچھا۔ 97 ء کمے منا۔ چون شوق ات لکھگی؟ من آ ٹائم با وانگا اتاں دو ء۔ اچھا۔ او آ ٹائم با اکبر بگٹی ء وزیر اعلیٰ ء گورنر ء گڑا یک کتابے اتکگ 92 ء 93 ہما ٹائم با دو ء وانگا اتاں، کتابے اتکگ بلوچی۔ گڑا ہمائی ء وانگ ء چہ پد من شاعری ء نیمگ ء حب ء واہگ بوت۔ گڑا من لوٹت کہ من چیزے نبشتہ بکناں۔ و پرا مئے کرا ماحول ہم است کہ الہی بخش مرید ء، اللہ جنت نصیب کا، مئے استاد ء، آئی منی لوگ یک اتاں۔ گڑا ما ہر ٹائم ایشی کرا شتاں دربرگ ء واسطہ، استاد علی جان داد ات۔ ہمے دو کلاس ء تو اسٹارٹ کتا نا، دو ء بیتگے۔ جی ہاں۔ تو گڑا کسانی آ ٹیم ء گونڈوے بیتگے، جب چک بیاں یہ سمجھا نہیں تھی کہ من اے چیز ء کت کنگے آں، من اے چیز ء توکا انٹرسٹ اے، من اے چیز ء توکا شوق است۔ جی۔ تو سجن ء چہ اولی کیارا گوشتا کہ منی انٹرسٹ اے شاعری کنگے؟ اچھا، من ترا ہمے گوشگا اتاں کہ 97 ء چہ پدا ما بندات کتا۔ نوں شاعری ء مطلب اے نہ کہ ہما ٹائم ء مردم ء را شاعر ء حب ء واہگ بہ بی۔ چہ اے زبان ء لبزانکی مادری زبان ء خدمت کنگ ء ما آدگہ مردماں کہ نبشتہ کنگ ء کسے ء را حب ء واہگ است نبشتہ کنگ ء۔ چہ منی آں پہ دو کلوہ پیغاماں، یکے ایش انت کہ بلوچی ء نیمگ ء گیشتر بیاں کہ مئے زبان ء، مادری زبان ء، آئی خدمت بکناں۔ و دومی گپ ایش انت کہ آ گیشا چہ گیش وانگ ء جہد بکناں، چہ شعر نبشتہ کنگ ہر دور ء بی۔ ایشی ء مطلب نہ کہ ما 92 ء چہ شاعری ء حب ء واہگ بوتا، ما 97 ء شروع کتا، بلکہ ما ہمے لوٹاں کہ مرچی تک منی کتاب میتکیں، منی دستا مہ بوتی، چیا کہ ما گیشتر ونتیں۔ و وانگا چہ گیشتر مردم اتکو زانت۔ بالکل، بالکل، بالکل۔ و نوں ہمے چیزا من گوشاں کہ آ نوک باہند باں، دومی کہ بایدیں آ گیشتر چہ گیشتر نبشتہ کنگا چی آ وتی وانگ ءَ۔ دلیپ صاحب، من ایشی ءِ حوالے ءَ چہ انگت ترا کمو جست پد کناں، بلے انوں کہ مئے نئے کشا مئے دگہ شاعرے نشتہ۔ جی۔ گڑا ما آئی ءِ کرا، آئی ءَ مارا وتی ٹائم دات، ما آئی ءِ باز باز منت وار ایں۔ گڑا ما تی گوشنتی مئے گلیں چاروکانی واسطہ یک دگہ سرپرائزے بھی استی، جو بریک ءَ چہ روگ ءَ چہ پہلے شمارا سرپرائز ءِ بارو کمو آگاہی دیاں۔ جی۔ گڑا ما اجازت زورگے تی کرا تی روگ ءَ چہ پہلا یک کسانیں شعرے بھی۔ جی۔ ہر کسا تو گوں نند و نیاد مکن۔ واو۔ درد و اندوہ و غمے سیاد مکن۔ تو منی شعراں پرشتگیں اشکن۔ مارا منظور عطا داد مکن۔ تو شمشتگ نوں قصہ دیریں۔ واو۔ نوں مگے تو مارا یاد مکن۔ ستکگاں تئی عشق ءِ آسا من۔ واہ واہ۔ نوں چد و گیش تو برباد مکن۔ ما حبیب ستکگاں زہیراں گوں۔ آزگیں ٹپاں منی واد مکن۔ واہ، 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 واہ۔ باز، باز منتوار تو وتی قیمتی واد مارا دات، وتی شر شریں شعر و شاعری مارا سنائینتاں، گڑا باز، باز منتوار تی۔ گلیں چاروکاں، انوں مئے واد بیتا یک گونڈوئی بریکی۔ بریکے زوری، بریک ءَ پد جب ما کائیں گڑا مئے مراگش ءِ توکا شمئے واسطہ یک کسانیں گونڈوئی سرپرائزے بھی استی، گڑا ما انوں زیری یک کسانیں بریکی۔ وش اتکے گلیں چاروکاں، انچو من شمارا گو کہ بریک زیرگیں، بریک ءَ چہ پہلے من شمارا گو کہ شمئے واسطہ کسانیں گونڈوئی سرپرائزے استی، بلے کسانیں گونڈوئی سرپرائز مزنیں سرپرائز ءِ توکا تبدیل بیتا۔ گڑا انی کہ من شمارا ملاقات کروائیناں، مئے مراگش اتکا ثناء اللہ بزنجو صاحب اتکا، جو مرچی کہ مراگش ما پہلا گو کہ باز خاص بیگی چیا بلوچستان ءِ ما گوشا کہ ما سجنا چہ گنے چنے اور خاص سے خاصی جو استی شاعر ما توار کتگی وتی مراگشا، گڑا شمئے ملاقات کروائینی ثناء اللہ بزنجو ءِ گما۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے وشے، طبیعت وشے؟ الحمدللہ، اللہ پاک ءِ احسان۔ کم وتی بارے ءَ بگو، انچو گل چاروک تو ماشاءاللہ مشہور ہے، بھی گل چاروک بھی ترا زانا، بلے کم وتی بارے۔ وشنام بات ہے۔ منی نام ہے ثناء اللہ ثناء بزنجو۔ منی چہ تعلق ساکران، ضلع لسبیلہ ساکران ہے۔ او بنیاد ءَ مئے تعلقات کیچ ءَ بوتا، کلانچ ءَ، بلے من چم پچ کرتگاں چہ ساکران ءَ۔ جی، من ءَ شاعری ءِ شوق، حب و واہگ در کسانی ءَ بوتا۔ چہ ما منیر مومن صاحب، مبارک قاضی، عطا شاد، سید ہاشمی، نور خان بزنجو، ایشاں چہ متاثر بوتگاں، ونتگاں اور منی راہ دربری ءَ واجہ دلیپ رحیم صاحب ءَ کرتا، من ایک تک آورتگ۔ جی ہو۔ گڑا تو یک کسانیں شاعری بھی بیتے۔ جی ہو، اللہ۔ انشاءاللہ ایک شاعری منی است۔ یکے پکا۔ ایک دستونکے کہ تانسریں شپ آہ و زاری ءَ گوزیت، تئی زہیراں بے قراری ءَ گوزیت، گوں تئی یات و زہیر و ترانگاں سرجمیں زند بے تواری ءَ گوزیت۔ او لگورے پہ دو گام ءَ اتک نہ کنت۔ او۔ لگورے پہ دو گام ءَ اتک نہ کنت، زندگی مئے بے تواری ءَ گوزیت۔ زندگی مئے بے تواری ءَ گوزیت۔ باز تو کتگ کندیل روک گوات ءِ سرا، تو کتگ کندیل روک گوات ءِ سرا، مطلب ءِ شپ دوست و یاری ءَ گوزیت۔ واہ۔ تو وتارا اچ منا کرتگ جتا، تو وتارا اچ منا کرتگ جتا، زند ثنا مئے بے میاری ءَ گوزیت۔ باز وش۔ تانسریں شپ آہ و زاری ءَ گوزیت، گوں تئی زہیراں بے قراری ءَ گوزیت۔ واہ، باز وش۔ منتوار۔ ثناء اللہ صاحب، انچو کہ تو گوشت مارا کہ تو مبارک قاضی ءَ چہ متاثر بیتگے۔ گڑا مبارک قاضی جیسے وت جو ہر شاعر بیتی، آئی ءِ بھی یک کوئی پسندیدہ شاعرے بیتی کہ نی تو مبارک قاضی ءَ چہ متاثر بیتگے۔ گڑا مبارک قاضی کوئی انچی شاعری؟ شعر من یاد بوتگاں، بلے انوں من مبارک قاضی صاحب یاد نہیں۔ من بازیں من یاد بوتگاں، استاد منیر مومن من شوقین بوتگاں، زبیر مختیار ہے۔ بلے انوں ثناء اللہ صاحب، اے گڑا غلط ہے نا، مردم وتی پسندیدہ شخصیت کدی بھی یاد نہ کا۔ دلیپ رحیم ہے، من ایشی کرا نندگ پادے، انوں من تقریباً پنچ شش ماہ من یکیں جگہ ننداں پادے کہیں شعر نبشتہ کناں۔ انوں من وتی ذہن تو وتی شعر۔ مطلب وتی شوق تو۔ مرچی گڑا تو کمپٹیشن بیت تو دلیپ صاحب ء گوما نشتگے پاد اتکے۔ گڑا دلیپ صاحب ء کوئی انچیں شعر تو ترا یاد بہ بیت؟ جی، دلیپ صاحب۔ شعر یاد ہے۔ بالکل۔ دلیپ صاحب ایک شعر یاد ہے۔ ادا سنگتی سوال پیدا کئے۔ دو بند وشی دلیپ صاحب ایک شعر شوق ہیں۔ آ من سک دوست بوتا اور ای طرز بھی۔ بلکہ من داتا جاگے، بلے انوں من یاد نہ بی۔ بلے گوں طرزا بگوشی مرچی۔ طرزا گوشی۔ طرزا گوشی۔ یل بدے، یل بدے، دل چہ پروشتا ترا، مطلبی بے وفا من شموشتا ترا۔ رنگ زورے بدل بے وڑا موسم زاناں دنیا ء گواتاں نوں زرتا ترا۔ یل بدے، یل بدے، دل چہ پروشتا ترا، مطلبی بے وفا من شموشتا ترا۔ منت وار۔ واہ، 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 باز، باز منتوار۔ نور خان بزنجو ء گوما سیادی استے بلکہ؟ جی، جی، سیادی است۔ ظاہر پیداکے نور خان بزنجو ء گوما سیادی است۔ اللہ جنت نصیب کا، ہاں، شاعری ہم گوشندہ یا۔ سیادی است۔ اے شعرا چی پد تو گوشندہ۔ بلے انداز، اگر ما انداز بیان گپ بجنی گڑا ماشاءاللہ، انداز بیان۔ جی ہاں۔ یک دگہ شاعری بی بی تئی ہمے انداز جت، انی ہمے انداز جتے۔ شعر بوانی کہ نظم بوان نا، طرزا بگوش۔ طرزا بگوشی؟ اے مزن ہے۔ اے مزن ہے۔ ہمیشی گوشی طرز ایشی۔ ای تو گوشتا دگری بگوش۔ ہاں، دگہ من انوں طرز یاد نہیں۔ ایشی طرز نہ گوش۔ ہمائی بگوش۔ ہاں؟ دستونک وشتریں۔ ایشی۔ یعنی لچہ۔ وشیں چیزے باریں بگوش۔ لچہ کم گوشی نا؟ طرزے گوں؟ ہاں۔ بگوش۔ شتا 3 سال ترا نوں پریں گوستا، نئیتکے تو پدا یک عید اتکا۔ شتا 3 سال ترا نوں پریں گوستا، نہ داں کسے منا ڈسا تئیگا، ما ہر کسا دیاں عکسا تئیگا۔ نوں راہے چارگا مئے چم کوراں، مئے ہمراہ بس گم و نوں درد و دوراں، گماں ما کوپگاں نوں بڈ و باراں۔ نزاناں نوں کجا باریں من گاراں۔ واہ۔ دل ء واہگ منی نوں بے مراداں، گم و رنج و تئی دردانی سیاداں۔ شتا 3 سال ترا نوں پریں گوستا، نہ اتکے تو پدا یک عید اتکا۔ منتوار۔ واہ، واہ۔ باز، باز منتوار۔ تئی توکا لکھگ ء گوما گوشگ ء بھی ٹیلنٹ استی۔ طرز بنانے کو سک شوق ہے، کسانی بیتا۔ گڑا دلیپ صاحب، یک شعر تئی طرفا چی بی بی۔ ہمیں اندازہ۔ مرچی ما کمپٹیشن کنی، انداز ہمیں بیگ لوٹ۔ من دراصل کمیں آواز خراب ہے۔ انداز، انداز، انداز۔ آواز چلی، شعری بی بی۔ من کدی نہ گوشتگ۔ کوشش۔ اے شاعر ء گوشگ طرز یہ پتہ دگہ چیز ہے، شاعری تو کنے۔ شاعری ایش انت کہ شاعری تو کنے، شاعری دگہ، چیئے ماترا دگہ شعر تارے، آواز گشندہ ای طرز پر دگہ تارے۔ گڑا مرچی میں اے کنی کہ دلیپ صاحب تئی یک شعری کشا نشتہ تی سنگت بدے بگو منی اے شعر تو۔ بدے کتاب بدے۔ گو طرزا بوانی۔ بدے کتاب بدے، طرز بنانے کو بری۔ شعر بوان۔ گجام گوشیں چی ترا گجام دوست بی؟ منا درہا دوست بی۔ ترا گجام دوست بی؟ ہاں، بگوشاں؟ بگوش۔ بگوشاں۔ سفر مسافر و آشنائی نبی قصہ، آ بے وفا بچار آئی نبی قصہ۔ واہ۔ بے شنگاں بیک تہی ما گوشے مجاں بیتیں، تئی ما پرانی بزو سیاہی نبی قصہ، آ بے وفا بچار آئی نبی قصہ۔ پہ دروئی مشکل ساتاں پد بکنزیتیں، لگوریں مردم ہمراہ یہ نبی قصہ۔ آ بے وفا بچار آئی نبی قصہ۔ کسہ توامیں گیدی ءِ دمکاں تہاری ودان انت۔ چراگ مرتگاں رژناہی ءِ نبی کسہ۔ منتوار۔ واہ، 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 واہ۔ باز وش۔ من اے لوٹاں کہ دلیپ صاحب تو تعریف بکن، چون جتگ اے شعر؟ اے وتی انداز بیان ءِ توکا۔ نہ، ماشاءاللہ، انداز بیان وشیں، وش انداز ءَ گوشتے۔ منی شعر ءَ منا دوست بو، او ماشاءاللہ باز وشی بو، شریں وڑی ءَ گوشتے۔ تئی کجام شعرے تو بلوٹے کہ منی سنگتی شعر ءَ بگوشی؟ ہمے انداز ءِ توکا۔ تئی یک پسندیدہ شعرے بگوشی۔ مرچی کہ روچا بی بی گڑا۔ کجام من شعر یاد نہ بجن، طرز کجام نو بنا برابر۔ شما طرز نگارے، شما نشتگے، ما منٹا طرز طرز انچیں چیزے اچانک انچو شاعری وڑا کہے نا۔ جان شودگا یا انچو راہ روگا۔ انچو وہدے من کرا نشدے پات کئے، ترا کجام شعر دوست بی تو ذہن آستے بگوشی۔ دوست ہاں، بلے انو من اے وہدا ہمیں دو من طرز گوشت۔ اچھا۔ زیادہ طرز نہیں۔ طرز انچیں چیزے جو شاعری وڑے نا۔ نو نشتگاں برابر شاعری بن چو نہیں آیلا۔ خیر، تئی وتی سوچ۔ نی منا بگو دلیپ صاحب کہ تو کجام جو شاعریں آئی گوما متاثر بیتگی؟ جی، جوانیں جستے۔ من دراصل چہ میر عمر میر منیر مومن ءَ چہ متاثر بوتگ۔ آئی کوئی شعرے بی بی اگر ترا یاد ہے؟ منیر ءِ، میر ءِ؟ بالکل۔ کسی ءِ بی؟ ہرچی دی دل گوشی، دوئینانی۔ دوئینانی۔ نالان انت دگہ رنگے مرچی دل ءِ شانتل۔ دردانی سپر گران انت و ما سستگ و دور داتاں زہیرانی درہیں بانزل۔ دردانی سپر گران انت۔ منیر صاحب ءِ۔ واہ۔ او زندگی آگہ انت مئے کہ واباں پلیت، واہگے تاساں پروشیت، شراباں پلیت۔ درد ءِ دیوار ءِ پشتا ما اوشتاتگاں، گوات کشی مئے دست ءِ گلاباں پلیت۔ میر صاحب ءِ چیز ات، میر عمر میر صاحب ءِ۔ واہ، واہ، واہ۔ دلیپ صاحب، من اے بگو کہ کجام گشندے آں تئی جو شاعر جتگاں؟ جی، منی تقریباً مزنیں شعرے گوشتہ، شاہ جان داؤدی ہم گوشتہ، نصیر بلوچ، سلیم بلوچ، عاصم بلوچ، عدیل و تنویر نظر، کامران داد و لہتین نام یات نہ انت، بازیں گشندہ ہم شعر گوشتگاں و آنی لک منت کہ وشیں وڑیا، شریں وڑیا گوشتگاں و شعرانی گوشگی حق ادا کتگش۔ جی بانک۔ نی اے سوال تی گما جیسے تی اولی کتاب جو 2014 ءَ شنگ کتا، 2014 شنگ کتا؟ 2014 ءَ۔ 2014 شنگ کتا۔ آ کتاب تو کدی لکھتا، کتاب چون لکھگ شروع کتا؟ چہ اول کہ اے کتاب منی دستاں ایشی و آئی ءِ بلاہیں یک سفرے و بلاہیں فرقے ہم بوتگاں۔ چیا کہ ما انچیں پسماندہ علاقے ءَ نشتگاں، تعلق چہ بلیدہ ایں و اودا لبزانک و زبان ءِ بابت ءَ گپ و تران و اے وڑیں ماحول چاگرد اودا کم گندگ کیت۔ آ ٹائم ءَ کہ مارا حب و واہگ بوتا، داد صاحب بٹا بوتا، ما پیدل شتا اتکگیں یا مرید منی لوگ ءِ کشا بوتا۔ دگہ ما انچیں ماحولے چیزے جوڑ کتا، دگہ سنگت کسان کسانیں شاعر ما بوتگیں، ما یک جاگہ وتی شعراناں وت ہم طرز داتا، ہم یکے دومی شعر چارتگاں کہ چیزے در برگے واسطہ، بلے آ وہدن گیشتر ما جہد کتا کتاب وانگے۔ ہما ہرچ کتابے کہ بلوچی منتلی در اتکا، ماہتاکے گڑا آہاں ما زرتا ونتا کہ ما چیزے سرپد بہ بیں پہ شعر ءِ نبشتہ کنگ ءِ واسطہ۔ و آ ٹائم ءَ اڑ و جنجال اے بوتگاں کہ آ ٹائم ءَ واٹس اپ و فیس بک آنی سوشل میڈیا کم دور بوتا۔ تو آ دورا حقیقتاً بگوشاں کہ آ دورے اگہ شاعر ہستاں مرچی نیٹا چہ ڈن اگہ نیایاں گڑا آنی نام ہم پشتا انت کمی۔ چیا کہ سوشل میڈیا ایکٹیو زیادہ مردم بیت انت، دیما کیت انت۔ چیا کہ ما وشا نشتگوں، وشے بدولت ءَ مرچی منا اگہ 10 مردم زان یا گشندہی شعرے گوشتا یا کتابے دروشما، اگہ مرچی بلیدہ ءِ وڑیں جاگہے ءَ ما بوتیناں تو اودا آسراتی ہما نیست، نیٹ بہ بی یا بجلی ءِ دومی چیز یا شاعری ءِ گوما نندگ فادہ اے چیز نیست انت تو الما کہ ایشی ءَ مردم زوال ءِ نیمگا روست انت۔ نوں اے چیز کہ مردم اے شہرانی توکا گیشتر شاعری ہم بوت کن و ادا ہرچ طبقہ ءِ و پڑے مردماں گوں سلام دعا مردم بوت کن۔ نوں ہمے بابت ءَ من کمو گپ ترا کم دراج کشے کہ چیا کہ اولی کتاب 2014 ءَ اتکا، آئی ءِ ہرچی کہ تاوانی چیزے بوتا، واجہ فتح بلیدی صاحب۔ انوں ما ترا باز باز مراد بات دئیں، تئی نوکیں کتاب جو استی شنگ بوتا، ایشی واسطہ۔ منتواراں شمئے۔ ما وتی طرفا چی، پورا وتی وشیں ٹیم ءِ طرفا چی ترا مبارک بات دیں۔ اور میں اے گوشی کہ تئی کتاب ما جب تو منا دات، ما پچ کو، ایشی کتاب ءِ قیمت لکھتی، من اے کتاب ءَ چچکا دے۔ اناں ما ڈسکاؤنٹ کنائی نہ مرچی۔ ایشی ءَ چاریں، انشاءاللہ پروگرام ءَ پد گڑا ایشی بابت ءَ گپ کنیں۔ چا پدا مردم جو چارگاں نا، بلکہ انچین، من گیشتر زر زرتا، انچین چی مفتا داتا، پدا دومی سنگت ناراض۔ ڈسکاؤنٹ سر کتاب ءَ زیرا۔ نہ، ایشی نیادی انچو نہ کتابے، بلے الما اگے تو زورے گڑا ترا دیاں نے۔ شری، استاد صاحب، تو منا بگوش کہ تئی جو شعر کجام گشندے گوشت؟ جی، منی شعر استاد گلاب جمعہ ءَ گوشتا، استاد اصغر مراد ءَ گوشتا، عدیل بلوچ ءَ گوشتا، جہانزیب عطا، دو سئے کارانی ءَ گوشتا، کہ تک منی شعر گوشگ بوتگ۔ انگہ بھی گوشگ بیگیں کہ راستاں طرز آتگ گون۔ انی مئے کرا وہد باز کمیں، مئے مراگش ہلاس بیگی، گڑا مئے اے لوٹی کہ ادا ما ہمے مراگش ختم بیگی، گڑا مئے شعر و شاعری والا ماحول بہ بنینی، چاہو مئے کرا ایرا۔ چاہو شاعری۔ باز وش، گڑا تقریباً وہد اوں ہلاس ایں، گوشداروکاں ہم شعری ما گوشدارینیں۔ دو پرشتگیں دلانی قصہ کنگ نہ بیت۔ دو پرشتگیں دلانی قصہ کنگ نہ بیت، مئے پیمیں مردمانی قصہ کنگ نہ بیت۔ و مارا گنوکی ءِ نام داتگ تی محبت ءَ۔ مارا گنوکی ءِ نام داتگ تی محبت ءَ، تئی جیگ ءِ مہلبانی قصہ کنگ نہ بیت۔ یکے گوں دومیا ما ببیں ہور یا نصیب۔ یکے گوں دومیا ما ببیں ہور یا نصیب، اے گپیں قسمتانی قصہ کنگ نہ بیت۔ واہ واہ۔ قصہ کنگ نہ بیت۔ و باندات ءِ واب دات ءَ پناہ دیدگاں وتی۔ باندات ءِ؟ باندات ءِ واب دات ءَ پناہ دیدگاں وتی، مئے آگہیں شپانی قصہ کنگ نہ بیت۔ و من لوٹتا کہ زند ءِ منی ہمسفر ببے۔ من لوٹتا کہ زند ءِ منی ہمسفر ببے، نیم زندیں واہگانی قصہ کنگ نہ بیت۔ واہ۔ و دوست انت رحیم مارا چو ساہ و دیدگا۔ ساہ و دیدگا۔ دوست انت رحیم مارا چو ساہ و دیدگا، مئے دوست و سنگتانی قصہ کنگ نہ بیت۔ قصہ کنگ نہ بیت۔ واہ۔ دو پرشتگیں دلانی قصہ کنگ نہ بیت۔ زبردست۔ بزنجو صاحب، یک شعرے تئی طرفا چہ۔ جی ہاں۔ انداز بیان مارا ہما والا لوٹی۔ عجب رنگ و دگہ دروشمے ودی گندے۔ ہما وڑا بوانی۔ عجب رنگ و طرزے گما بوانی۔ طرز ایشی ما بنائیں۔ تو انچو بنائیں۔ ہاں، جی، من نوں بھی طرز۔ لفظی چیزی کرا بھی مردم چارگیں۔ اب گوشدار۔ عجب رنگ و دگہ دروشمے ودی گندے، اے ہما ظاہر زمانہ بیت صدی گندے۔ اے ہما؟ اے ہما ظاہر زمانہ بیت صدی گندے۔ واہ۔ واہ۔ درآمدانی میار چے جناں تژن و شگان۔ درآمدانی میار چے جناں تژن و شگان، ما پیسرا نزانتگ تئی بدی گندے۔ واہ۔ ما پش کپتگیں پرچا کہ جان ماہ سریں۔ ما پش کپتگیں پرچا کہ جان ماہ سریں، ما کسانی ءَ نہ ونتگ کتگ ردی گندے۔ واہ۔ ہو پما پشت نہ کپتگ جان دگہ ہچی۔ ہو پما پشت نہ کپتگ جان دگہ ہچی۔ بس یکیں سرتکگ دریا وردی گندے۔ واہ۔ ثنا ما دائم حق ءَ جناں وتی گپا۔ ثنا ما دائم حق ءَ جناں وتی گپا۔ پہ راج ءَ ہچ نہ بیت انگت ءَ کدی گندے۔ اے ہما ظاہر زمانہ بیت صدی گندے۔ عجب رنگ و دگہ دروشمے ودی گندے۔ باز۔ واہ، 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 واہ۔ باز، باز منتوارا بزنجو صاحب، تو وتی شعر و شاعری مارا وشنام سنائینتا۔ بیتے، سلامت باتے شمئے شری ءَ مئے وڑیں ناچیزاں توار جت ادار شرف بخشت۔ سلامت باتے، وشنام باتے۔ مئے واسطہ، مئے وش چینل ءِ واسطہ، تیوگیں بلوچستان اور بلوچی چاگردانی واسطہ باز مزنیں اعزاز اور فخر گپے کہ بلوچستان ءَ چی چوشی وشی وشی شاعر درآئیگی، چوشی وشی وشی کتاب لکھگی۔ گڑا نوں مئے مراگش ءِ وہد بیتا ہلاس، بلے ما کمو ٹائم مارا لوٹی۔ ما گوشاں کہ دلیپ صاحب یک شعرے بہ بی، گڑا وتی مراگش ءَ ہلاس کن۔ منتواراں شمئے۔ آگہیں کش چراگاں یاتانی۔ آگہیں۔ آگہیں کش چراگاں یاتانی، کسہے نوک بیت ہیالانی۔ واہ۔ ماہ اندیم یہ نہ بیت مانا۔ ماہ اندیم یہ نہ بیت مانا، بتکگیں زلپ ءِ پیچ و تابانی۔ واہ۔ چو مرید ہانل ءِ پدا عشق ءَ۔ چو مرید۔ چو مرید ہانل ءِ پدا عشق ءَ، من رما گون باں پکیرانی۔ پکیرانی، ماشاءاللہ۔ زندگی پہ امیتے گوازینتگ۔ زندگی۔ زندگی پہ امیتے گوازینتگ، جست مکاں مارا ماہ و سالانی۔ بلے۔ و انچیں ستکا دلی رحیم بلکیں۔ انچیں ستکا۔ انچیں ستکا دلی رحیم بلکیں، پسواں دنت مئے جوابانی، آگہیں کش چراگاں یاتانی، کسہے نوک بیت ہیالانی۔ ماشاءاللہ۔ واہ، واہ، واہ۔ زبردست۔ باز باز منتواراں ما دلیپ صاحب تئی اور بزنجو صاحب تئی بھی باز باز منتواراں، شما وتی قیمتی وہد مارا دات۔ نوں گلیں چاروکاں، مئے مراگش ءِ وہد بوتا ہلاس، گڑا وتی ہوسٹ ءَ را بدیتا اجازت، انچو ما دعاں گوں وتی مراگش اسٹارٹ کو، انچو گڑا دعاں گوں وتی مراگش ءَ ہلاس ہم کنیں۔ وش بہ باتے، خوش بہ باتے، خوشی ءَ گرنچ بہ باتے۔ اجازت بدیتا وتی ہوسٹ ءَ را۔ اللہ حافظ، اللہ نگہبان، السلام علیکم۔